السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے؟ اڄ کجھ چیزاں دل آہدا پئے تہاݙے نال شیئر کراں، کیونکہ اکثر اوقات ایویں تھیندا ہوندا ہے بھئی کجھ چیزاں جیڑھے ویلے اچانک ساݙے درمیان آ ویندیاں ہوندیاں تے اساں انہاں کوں صحیح طرح مینج نہیں سے کر پاندے۔ میں وچ سارے کولوں جیڑھی وݙی ڳالھ ہے، او ہے بھئی اساں کہیں وی احتجاج واسطے جیڑھے ویلے کتھائیں ویندے سے تے اساں احتجاج جیڑھا ہے اچھے تے منظم طریقے نال کیویں اساں اتھاں اپݨا احتجاج ریکارڈ کروا سڳدے ہیں۔ اوندے واسطے چند ہک چیزاں ہن جیڑھے میں تہاݙے سامݨے پیش کریساں، اور میں امید کریساں بھئی جتنی وی قوم پرست ہن یا جیڑھے وی دوست بھرا ہن، جیڑھے ویلے وی احتجاج کرݨ واسطے پریس کلب دے سامݨے ونڄن یا میڈیا دے سامݨے ویندن یا کہیں وی حوالے نال کتھائیں کوئی ڳالھ بات کریندن، احتجاج ریکارڈ کریندن، تاں انہیں ڳالھیں کوں جیڑھا ہے مد نظر رکھیسن۔ میکوں پوری امید ہے انہیں میݙی ڳالھیں نال انہیں کوں ڈھیر فائدہ تھیسی۔ ݙیکھو سئیں، ساریں کول جیڑھی پہلی ڳالھ ہے، او ہے اپݨی نیت کوں خالص کرو۔ جیڑھے مقصد واسطے تساں ویندے پئے وے نا، او مقصد کوں حاصل کرݨ واسطے، او مقصد لوکیں تک پہنچاوݨ واسطے، اور او جیڑھے مقصد واسطے او جیڑھی منزل متعین کیتی ہے وے، او تہاکوں ضرور ملے۔ تاں ہوندے واسطے ساریں کول پہلے تہاݙی اپݨی نیت خالص ہووے۔ یعنی کہ اپݨی ذات دی تشہیر واسطے نہ ونڄو بھئی فلاں پارٹی نال میں تعلق رکھینداں، تہوں میں احتجاج کرݨ واسطے آیاں، میں فلاں بندے دے نال کھڑداں، میں ہیں ڳالھوں احتجاج کرݨ واسطے آیاں، بلکہ صرف اور صرف مقصد صرف ہک دل وچ ایہو ہووے بھئی اللہ تعالیٰ دی رضا ہووے تے بندیاں دی بھلائی ہووے تے قوم دی اوندے وچ بھلائی ہووے۔ اوندے بعد ݙوجھے نمبر تے جیڑھی سارے کولوں شے ہوندی ہے، او ہوندی ہے تعداد۔ یعنی کہ کہیں وی احتجاج واسطے تعداد جیڑھا نا ٻہوں زیادہ مد نظر رکھیندی ہے کہ تعداد جتنی زیادہ چنڳی ہوسی، تہاݙا ریکارڈ چنڳا جیڑھا نا، پروٹیسٹ جیڑھا ہے پیش کیتا ویندے کہ سئیں انہیں دی تعداد وݙی زیادہ ہئی تے اے جیڑھا نا وݙی تعداد وچ احتجاج ریکارڈ کراوݨ ہن، لہذا انہیں دی ڳالھ کوں سیریس گھدا ونڄے۔ تاں میں اے سمجھداں بھئی اے تعداد ٻہوں زیادہ ضروری وی ہے اور اے ہووݨی وی چاہیدی ہے۔ تاں تمام بھرا جیڑھا ہے نا نیت کوں خالص کریندے ہوئے تعداد بݨاون، ضرور شرکت کرن اور ناں کماوݨ واسطے نہ ونڄن، بلکہ اللہ دی رضا واسطے تے مخلوق تے قوم دی خدمت واسطے ونڄن۔ تعداد کوں کیویں بہتر کیتا ونڄ سڳدے، اوندے واسطے وی میں تہاکوں ہک ڳالھ ݙسیساں اڳوں تے مزید ڄل تے۔ اوندے بعد جیڑھی ہک ٻئی ڳالھ آ ویندی ہے، تریجھی شے جیڑھی ہے، او ہے بھئی جیڑھا مقرر ہے۔ مثال دے طور تے کوئی چیئرمین ہے پارٹی دا، یا او اپݨا بیانیہ اتھاں رکھݨا چاہندے، میڈیا دے سامݨے رکھݨا چاہندے، یا جیڑھا نا اپݨا میڈیا دے سامݨے پیش کرݨا چاہندے یا تقریر کرݨا چاہندے کھڑے تھی کے، تاں ہوندے واسطے بہترین اے ہے بھئی اوندی آواز بڑی واضح ہووے، ٹھیک ہے، جاندار قسم دی آواز ہووے، ڳالھ جو کرے تاں پتہ لڳے۔ تاں ہیندے وچ کوئی بھرا اے نہیں نہ آکھے کہ فلاں بندہ جیڑھا نا عہدے وچ تاں میرے کولوں ٻہوں جھکا ہے تے اے اسٹیج دے اتے چڑھ کھڑے، بلکہ اوندے وچ ݙیکھے بھئی صلاحیت کیندے وچ ہے، لوکیں دے سامݨے کھڑ تے ڳالھ کرݨ دی صلاحیت کیندے وچ ہے، اوکوں ترجیح ݙتی ونڄے۔ ہوندے بعد سئیں جیڑھا بیانیہ ہے، مثال دے طور تے ساݙا احتجاج ہے، ہݨ آخری دفعہ جیڑھا اساں ریکارڈ کروائے سے، ساݙے سرائیکی بھراویں دے بارے وچ او احتجاج ہے کہ انہیں کوں ناحق تے ماورائے عدالت قتل کیتا ڳئے۔ او ہک ڳالھ ہئی۔ تاں او ہوکوں ایجنڈا پتہ ہووے اور واضح طور تے بہترین انداز نال لوکیں دے سامݨے اپݨا بیان پیش کر ݙیوے۔ ٹھیک ہے، اے زبردست انداز ہوسی مقرر دا جیڑھے ویلے، تاں اپݨا بیانیہ وی زبردست قسم دا او پیش کر سڳسی۔ ٻیا ہوندے نال تعداد ہوندی ہے، تعداد دے حوالے نال تعداد جیڑھی ہک چیز میٹر کریندی ہے ٻہوں زیادہ، او تہاݙا جیڑھا نا پلے کارڈز ہوندن، تہاݙے پوسٹرز ہوندن، ٹھیک ہے، جیندے اتے تساں مختلف قسم دیاں ڳالھیں یا جیڑھا کجھ تساں چاہندے وے، او تساں ریکارڈ کیتا ہویا ہوندے، لکھیا ہویا ہوندے۔ ہوندے واسطے جیڑھی ہک بہترین شے ہے، میں تہاکوں اے آکھساں کہ جیڑھے ویلے وی احتجاج ریکارڈ کراوݨ واسطے تساں ویندے وے، تاں میں ہک شے نوٹ کیتی اپݨی آخری احتجاج دے وچ، جیڑھی ٻہوں زیادہ کمی ہئی تے میرا دل آکھیا میں بھراواں نال شیئر کراں۔ او اے کمی ہئی کہ جیڑھا وی ڳئے، او سدھا جیڑھا نا، جتھاں کر مقرر حضرات کھڑے ہن تھے، اتھاں کر ونڄ تے کھڑ ڳئے۔ ٹھیک ہے، اور پتہ ایویں لڳدا ہے بھئی اے تاں تھوڑے جیہے لوک ہن، جبکہ جیڑھے ویلے پریس کلب دے روڈ دے اتے لوک انٹر تھیوݨ شروع تھئے، اوں ویلے ٻہوں زیادہ تعداد ہئی۔ ہوندے بعد میں کوشش کیتی ہے، کجھ بھراویں کوں میں پچھوں والے پاسے گھن تے ڳیا، میں کہیا یار ذرا تھوڑا جیہا کھلے تھی کے کھڑو۔ اچھا، جنہیں بھراویں کولوں پلے کارڈ ہن، پوسٹرز وغیرہ ہن، او وی ہک ٻئے نال ٻک کے کھڑے ہن۔ اچھا، اگر اساں 2 فٹ the فاصلہ وی رکھیندے سے، جیڑھے بھرا پوسٹر چائی کھڑے ہن، بینر چائی کھڑے ہن، اگر ہک بھرا ݙوجھے بھرا دے کولوں 2 فٹ دے فاصلے دے اتے کھڑدے، تاں میں اے سمجھداں او 2 فٹ the فاصلہ، جیڑھی تعداد ساݙی ہیں آخری احتجاج دے وچ بڑی زبردست قسم دی ساݙی تعداد ہئی۔ اگر او 2 فٹ دے فاصلے تے کھڑے نا، میں گارنٹی نال آکھ سڳداں، جیڑھی جاہ تے اساں احتجاج دا آغاز کیتے، ہوندے کولوں گھن تے پچھوں پٹرول پمپ تک، یعنی کہ ایویں سمجھو کہ تقریباً کوئی 300 میٹر تک تہاݙا جیڑھا احتجاج ہے، تہاݙے جیڑھے لوگ ہوون ہا، او پھیلے ہوئے ہوون ہا۔ تاں ٹھیک ہے سئیں، میں امید کرینداں کہ تمام بھراواں کوں میری اے ڳالھ سمجھ آ ڳئی ہوسی۔ میں مزید وضاحت چا کرینداں، ہک دفعہ ولا انہیں کوں میں دہرا گھنداں انہیں ڳالھیں کوں۔ ساریں کول پہلے جیڑھی ڳالھ ہے تہاݙی، تساں اپݨی نیت خالص کرو، اوندے بعد اپݨے نال جیڑھے تہاݙے لوگ موجود ہن انہیں کوں کٹھا کرو، اور تہاݙے وچوں جیڑھا شخص او بیانیہ پیش کرݨا چاہندے اور او تقریر کرݨ وچ ماہر ہووے، اچھا ہووے، آواز اوندی واضح ہووے، اچی ہووے۔ تے اڄ دا دور ساؤنڈ سسٹم the دور ہے، تاں لہٰذا ایں شے کوں مد نظر رکھیا ونڄے کہ ساؤنڈ سسٹم بڑا زبردست قسم the launch کیتا ونڄے، تاکہ ساݙی آواز، ساݙے جیڑھے لوگ ساݙے درمیان موجود ہن، انہیں تک وی ونڄے اور انہیں تک وی اے تعداد ساݙی چلی ونڄے، ساݙی آواز ونڄے، جیڑھے لوگ ساݙے کولوں دور موجود ہن۔ اپݨی جیڑھی ڳالھ ہے یا جیڑھا تہاݙا ایجنڈا ہے، او واضح طور تے تساں سامݨے والے دے سامݨے پیش کر ݙیو، ٹھیک ہے؟ اپݨا جیڑھے مقصد دے تحت تساں اتھے احتجاج ریکارڈ کراوݨ واسطے موجود ہیوے۔ آخری ڳالھ کریساں پلے کارڈز دے حوالے نال تے بینرز دے حوالے نال۔ جنہیں کولوں پوسٹرز ہوون، وݙے پوسٹرز جنہیں بھراویں کول ہوون، تاں او بھرا کم از کم جیڑھا ہے نا، کوئی 5 میٹر دے فاصلے تے، اسٹیج کنے 5 میٹر دے فاصلے تے او اپݨا بینر یا پوسٹر وݙا لا تے کھڑے تھی ونڄن۔ اوندے بعد انہیں کول جیڑھے پچھوں لوگ ہوون، ہر لوگ جیڑھا ہے، ہر بندہ اڳوں والے بندے کولوں 2 فٹ پچھوں تے اور اپݨے سڄے یا کھٻے والے پاسوں وی 2 فٹ فرق دے نال کھڑا تھیوے، یعنی کہ فاصلے نال کھڑا تھیوے۔ ایہا تعداد ایویں آخر تک ونڄݨ ݙیو، ٹھیک ہے؟ تے جنہیں کولوں او درمیان اچ او وی لوگ ہوون جیڑھے پوسٹرز چئی کھڑے ہوون۔ بعض اوقات تھیندا ایویں ہے کہ اڳوں والے بھرا وی کجھ تھک ویندن کھڑے کھڑے، کوئی ٻہہ ویندن، کوئی سائیڈ تے چلے ویندن، تاں اوندا بہترین طریقہ اے ہے کہ جیڑھا پچھوں والے افراد ہن جنہیں کولوں پوسٹرز وغیرہ ہن، او ٻہہ سڳدن تے اپݨا جیڑھا پلے کارڈ ہے اتے چا تے شو کر سڳدن، ٹھیک ہے؟ تے اپݨی تعداد کوں واضح طور تے ݙکھا سڳدن۔ میں تہاکوں ایں ڳالھ دی مثال پیش کرینداں کہ ساݙے احتجاج دے دوران ہی تساں ݙٹھا ہووے، ہک کوئی قوم پرست جماعت آئی ہئی تے انہیں دا ساؤنڈ سسٹم بڑا لاجواب تے کمال ہئی۔ تے انہیں کولوں تعداد اتنی ڈھیر کائنا ہئی، لیکن انہیں منظم طریقے نال جیڑھی اپݨی تعداد ٻلہائی ہوئی ہئی، تے انہیں کول ایویں لڳدا ہئی پیا بھئی ہک منظم احتجاج ہے اور بہت زیادہ تعداد ہے، جبکہ او ساݙے مقابلے وچ چوتھا حصہ وی کائنا ہن۔ تاں میں امید کریساں بھراویں کولوں کہ آئندہ احتجاج واسطے بھرا جیڑھا ہے نا، ہک ٻئے کوں ترجیح ݙیسن تے انہیں اصول و ضوابط جیڑھے میں ݙسیم احتجاج دے حوالے نال، انشاءاللہ ضرور انہیں تے عمل کریسن۔ اور جیڑھے بھائی چیئرمین ہن پارٹی دے، میں امید کرینداں انہیں کولوں او اے میری ویڈیو انہیں بھراویں دوستیں کوں ضرور شیئر کریسن تاکہ او ݙیکھن تے ایندے ذریعے تربیت حاصل کرن تے ہیندے کولوں کجھ سکھن۔ تاں اساں بھرا دوست ہک ٻئے کولوں چیزاں سکھدے رہ ویندے سے، تاں ساکوں، ساݙا فرض بݨدے، حق بݨدے، جیڑھی شے اساں ہک بھرا دوست کولوں چنڳی سکھی ہے سے، اساں اڳوں وی ٻئے بھراویں دوستیں نال اوکوں اساں ضرور شیئر وی کریسوں۔ جیوے وسیب، جیون وسیب زادے، رانا فراز نون زندہ باد، پاکستان پائندہ باد، ایس ڈی پی سندھ زندہ باد۔